آج ان کے آج دونوں ہی گاؤں میں الحمدللہ ان کی یاد میں محفل اور صاحبزادہ صاحب بھی بیٹھے ہوئے, پیرزادہ صاحب بھی بیٹھے ہوئے ہیں, تو نگاہ بھی ہوگی اور دعا بھی ہوگی. مل کے محبت سے اس کلام میں آپ نے میرے ساتھ شامل ہونا ہے. ذرا ایک بار پتہ لگے کہ تسی ایتھے بیٹھے ہو درود پاک سرکار دی بارگاہ صلی اللہ علیہ وسلم. اچھی آواز, اچھی آواز. وسلم علیک یا حبیب تو کرم کما مولا. جنوں جنوں کرم چاہیے ذرا اچھی کہو سبحان اللہ. سبحان ایک اور کرم ہو گیا ماشاءاللہ. روفی صاحب تشریف لائے پھر کہو سبحان اللہ. تو کرم کما مولا, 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 تے بگڑی بنا مولا میرے مولا, تو کرم کما مولا, تو کرم کما مولا, تے بگڑی بنا مولا میرے مولا, تو کرم کما مولا, تے بگڑی بنا مولا میرے مولا, تو کرم کما مولا, تے بگڑی بنا مولا. تیرا گھر میں گھڑ لئی, تیرا گھر میں گھڑ لئی, تیو در میں گھڑ لئی, تیرا گھر میں گھڑ لئی, تیو در میں گھڑ لئی, ترس نگاہ مولا. حضور دا روزہ ویکھاں, ہاتھ کھڑا کر کے اتر سے نگاہ مولا, اتر سے نگاہ مولا, اتر سے نگاہ مولا, اتر سے نگاہ مولا, تو کرم کما مولا میرے مولا, تو کرم کما مولا, تے بگڑی پلا مولا. جن پینے انہوں تو کہنا پڑنا نا کہ مینو بھی پلا مولا, سینے تے ہاتھ رکھ کے مینو بھی پلا مولا.